استاد هي ڀلا تو ٽڪڻ ڪرائي آ ڀلا ڇو ڀلا هي؟ يار خبر اٿئي ٽڪڻ انهي جي ڪري ڪرايم ته لائيٽ بابا 24 ڪلاڪ ڪونهي گرمي ۾ مرون پيا بابا. اڇا. انهي جي ڪري بابا. لائيٽ جو معنيٰ بحران گهڻو آ گرمي به گهڻي آ هتي اسان جي. سائين لائيٽ جو ڳالهه نه پڇ 24 ڪلاڪ 24 ڪلاڪن ۾ ڏيڍ ڪلاڪ لائيٽ ٿي اچي ۽ بل هيڏا هيڏا 15,000 20,000. استاد مهانگائي ڀلا گهڻي آ ڇا ڀلا؟ مهانگائي بابا رولي ڇڏيو آ يقين ڪر جيڪا سبزي ملي پئي 15 20 رپيا ڪلو بابا هينئر 200 رپيا ڪلو ڀينڊي اهو توري جيڪا بت کي ماٽيندا آهيون جي جي سمجهي اها 200 رپيا ڪلو لڳي پئي آ ڀينڊي ڏس ڏيڍ 200 رپيا ڪلو آ سبزي ته کائڻ کان اهي غريب ماڻهو ويچارا سڪو به ماني کائين نه. پوء ڀلا وارن جا جيڪي نائي ٻائي آهن اهي سستا آهن يا مهانگا؟ اڙي منهنجي زاري اي منهنجي توبه اهو نائي وٽ وڃ ٿورو چئين وارن جي سيٽنگ ڪر ڀائي 200 رپئي. بابا ڏاڙهي، بابا سو رپئي، هاڻي ڏاڙهي لاهڻ جا سو رپيا، وارن جا 200 رپيا، هي ظلم ڏسو، مهانگائي ڏسو، هي سائين تبديلي آ. اڙي. اڇا معنيٰ هو رئيس جڙيو خان ڪونه ٿو ڏسجي. ها رئيس جڙيو خان، رئيس جڙيو خان ڪونه ٿو ڏسجي. رئيس جڙيو خان رستماڻي بابا واهي کان تنگ ٿي، گرمي کان تنگ ٿي، واپڊا وارن کان تنگ ٿي، جده سعودي ڀڄي ويو. اڇا. ها. معنيٰ وائي پانڌي به ڇڏي ويو، وائي پانڌي ۾ ايڏي گرمي آ ڇا؟ بابا وائي پانڌي ظلم آ گرمي جو ۽ 24 ڪلاڪ لائيٽ بند مين مسئلو انهي جي ڪري جڙيو کان رستماڻي بابا هينئر اي سي ويٺو آ جده ۾ ايسن ۾ اندر. جيڪڏهن ايڏي گرمي ته پوء بس ٺوڙهي ڪرائي ڇڏي ها جيڪو آ گرمي برمي ختم ٿي وڃي ها. انهي خوف کان ته ڀڄي ويو نه چي ٺوڙهه ڪرائڻ کان بهتر آ مان ڀلا سعودي جده ۾ وڃان ڀلا ڀلارو ملڪ آ هاڻ جي اتي ماشاءالله ويٺو آ ايسن ۾ اسان ته هتي ڪڙهون گرمي ۾ پاڪستان ۾. مطلب ته لائيٽ معنيٰ هتي 24 ڪلاڪن ۾ ٻه اڍائي ٽي ڪلاڪ آهي نه ته ڪانهي ڪا. بابا بند ٻه اڍائي ٽي ڪلاڪ لائيٽ آهي بل وري هيڏا هيڏا. اڇا. بابا 15 15 20 20 هزار جا ظلم آ ٻيو ڇا آهي. اڇا پوء گهر ۾ ڪي اي سي وغيره آهن ڇا هيڏا بل ٿا اچن. بابا هڪڙو پکو هڪڙو بلب ٿو هلي ٻيو ته آهي ئي ڪجهه ڪونه. معنيٰ اها پوء توهان ڪڏهن سنڌ حڪومت کي ڪا اپيل ڪو ڪا احتجاج ڪو رڪارڊ وغيره ڪرايو آ ڪجهه ڪو. درخواست وغيره ڏني آهي ڇا؟ ڇا ڪيون هاڻي وفدارا پاڻ چور آهن جيڪي وڏا امير امير آهن انهن کي ايسن وارا ڪنيڪشن پاڻ ڪونڊي هڻي ٿا ڏين پنج پنج ڏهه ڏهه هزار انهن کان وٺندا بابا تم لوگ اي سي چلاؤ تمهاري ڪو فري هي باقي غريب ماڻهن کي پيا ٺوڪيندا پيا ٺوڪيندا ظلم سڄو غريبن جي مٿان پيو هڻي. رئيس جڙيو خان معنيٰ ڀڄي جان ڇڏايو. رئيس جڙيو خان رستماڻي ڀڄي ويو سعودي جده ۽ بابا هينئر خوش آ اتي. ها سکي ويٺو. وائي پانڌي وارو نه رئيس جڙيو خان. ها وائي پانڌي وارو. اڇا وائي پانڌي ڇڏي ڀڄي ويو. ڀڄي ويو بس هينئر سک سان ويٺو آ اتي ايسن ۾ ڪمرن ۾ سامهون نياز جي مزي سان ويٺو آ. شاباس اٿس يار.